اکبر، ہائے اکبر، ہائے ہائے اکبر۔ نہ قتل کرو میݙے اکبر کوں، پردیسی اے مہمان اے۔ میݙا اکبر پتر جوان اے، میݙا اکبر پتر جوان۔ حسین یا حسین۔ قتل کرو میݙے اکبر کوں، پردیسی اے مہمان اے۔ میݙا اکبر پتر جوان اے، میݙا اکبر پتر جوان اے۔ تصویر ہے میݙے نانے دی، اے وی ناطق قرآن اے۔ میݙا اکبر پتر جوان اے، میݙا اکبر پتر جوان اے۔ نہ قتل کرو میݙے اکبر کوں، پردیسی اے مہمان اے۔ میݙا اکبر پتر جوان اے، میݙا اکبر پتر جوان اے۔ ہمشیر میݙی وچ برقعے دے، ایکوں سمجھ رسول پلیندی رہی۔ ایکوں ماں نے ٻچڑا نہیں سݙیا، حسرت دی لوری ݙیندی رہی۔ ایندی موت سفر وچ کر ݙیسی، ݙو جھولیاں نوں ویران اے۔ میݙا اکبر پتر جوان اے، میݙا اکبر پتر جوان اے۔ نہ قتل کرو میݙے اکبر کوں، پردیسی اے مہمان اے۔ میݙا اکبر پتر جوان اے، میݙا اکبر پتر جوان اے۔ رب خیر کرے پیو اکبر دا، رب خیر کرے پیو اکبر دا، اکبر دی لاش تے ویندا ہے۔ رب خیر کرے پیو اکبر دا، اکبر دی لاش تے ویندا ہے۔ نہیں موت اکبر دی ٹرن ݙیندی، جھݨ جھݨ کے قدم وہیندا ہے۔ ایکوں سمجھ مسافر پترا مویا، ہائے، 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 ایکوں سمجھ مسافر پترا مویا، ہر قاتل ظلم کریندا ہے۔ پچھ پچھ کے پتر دے قاتلاں توں، پچھ پچھ کے پتر دے قاتلاں توں، پچھ پچھ کے پتر دے قاتلاں توں، جݙاں پتر دی لاش ڳولیندا ہے۔ پیا پتر دی لاش ڳولیندا اے، شاہ مقتل وچ اٹھدا ٻہندا۔ میݙا نور نظر دا گم تھی ڳئے، میکوں اکبر نظر نہیں آندا۔ ریہا آہدا پتر دے قاتل کوں، کل صابراں دا سلطان اے۔ میݙا اکبر پتر جوان اے، میݙا اکبر پتر جوان اے۔ نہ قتل کرو میݙے اکبر کوں، پردیسی اے مہمان اے۔ میݙا اکبر پتر جوان اے، میݙا اکبر پتر جوان اے۔ کڈھ نیزہ پتر دے سینے توں، غربت دے ویݨ کریندا ہے۔ ہݨ کون کرے امداد میݙی، پیا ناں عباس دا چیندا ہے۔ ٻچڑے دی لاش ضعیفی وچ، ہݨ چاوݨ نہیں آسان اے۔ میݙا اکبر پتر جوان۔ سید نے کیتی پتر جوان دی شادی، اکبر کوں سہرا پاوݨ دی کیتی عزرائیل منادی۔ جݙاں نال، جݙاں نال قضا دے سید نے کیتی پتر جوان دی شادی، اکبر کوں سہرا پاوݨ دی کیتی عزرائیل منادی۔ ایندا پلو موت نے ٻدھیا ہے، بݨی سیج ہے خاک شفا دی۔ جݙاں نال قضا دے سید نے کیتی پتر جوان دی شادی، اکبر کوں سہرا پاوݨ دی کیتی عزرائیل منادی۔ ایندا پلو موت نے ٻدھیا ہے، ایندا پلو، ایندا پلو موت نے ٻدھیا ہے، ایندا پلو موت نے ٻدھیا ہے، بݨی سیج ہے خاک شفا دی۔ شاہ ݙسیا دھی دے قاصد کوں، شاہ ݙسیا دھی دے قاصد کوں، مک آس ڳئی دکھیاں دی۔ شادی دی رت وچ اکبر نے اڄ موت دی سیج سجائی ہے۔ اوندے ویر کوں امت نے بن وچ چا خون دی مہندی لائی ہے۔ اکبر کوں سہرے پاوݨ دا ریہا بھیݨ کوں ہے ارمان اے۔ میݙا اکبر پتر جوان اے، میݙا اکبر پتر جوان اے۔ نہ قتل کرو میݙے اکبر کوں، پردیسی اے مہمان اے۔ میݙا اکبر پتر جوان اے، میݙا اکبر پتر جوان اے۔ اکبر دے زخمی سینے تے شاہ ہݨ تئیں بوسے ݙیندا ہے۔ بہلول قسم ہے قائم دی، ہر ویلے نیر وہیندا ہے۔ ایہو نوحہ پڑھدا ہے قبر دے وچ شبیر اڄاں فرحان اے۔